دوستو، جیڑھا وقت ہے او تھی ڳئے، لیکن کجھ معروضات پیش کرݨی ہن۔ اساں دنیا وچ وی وقت صرف کر ݙیندے ہیں۔ جتنی دیر اساں اللہ تے اللہ دا رسول دا ذکر سݨسوں، ہر لمحہ ہک قیامت دی جیڑھی تپش ہوسی، اوندے کولوں ساکوں محفوظ رکھیسی۔ قیامت تاں 50,000 سال دا ہک ݙینہہ، کان مقدارہ 50,000 سنۃ۔ قرآن دے الفاظ ہن، قبلہ قاری صاحب وی ٻیٹھن، قاری صاحب وی ٻیٹھن۔ اللہ نے فرمایا، اوں ݙینہہ دی مقدار 50,000 سنۃ، 50 50 کوں آہدن، الف ہزار کوں آہدن، 50,000 سنۃ، سنہ سال کوں آہدن، 50,000 سال دا ݙینہہ ہوسی۔ اور قیامت دا ݙینہہ ایسا ہوسی، زمین تانبے دی ہوسی، آسمان توں سورج دی بالکل چہرہ ساݙی طرف ہوسی۔ اور جسم دے نہ کوئی لباس ہوسی، نہ کوئی سائبان ہوسی، اور نہ ہی کوئی ٹھڈے پاݨی دی ٹینکیاں دا انتظام ہوسی۔ اڄ جیڑھے ویلے اساں ووٹ سٹݨ ویندے ہیں گرمیاں وچ، ٹینکیاں وی ہوندیاں ہن، شامیانے وی لڳے ہوئے ہوندن، اوندے باوجود گرمی سارے کوں برداشت نہیں تھیندی۔ ایں حوالے نال قرآن پاک دی ݙو آیاتاں دا مختلف حصہ تلاوت کیتے، ہک حدیث پاک پڑھی ہے۔ اللہ نے فرمایا، الذی خلق الموت، او رب لم یزل، جئیں موت کوں پیدا فرمائے۔ انسان کوں تاں پیدا فرمائے فرمائے، موت وی اوندی مخلوق ہے۔ والحیات، اور زندگی کوں پیدا فرمائے۔ لیبلوکم ایکم احسن عملا، ہیں واسطے کہ تہاکوں ازماوے، تہاݙے وچوں نیک کم کون کریندے۔ تہاݙے وچوں نیک کم کون کریندے؟ اے اللہ سئیں دا فرمان ہے، جیڑھا اللہ کوں منیندے، قرآن کوں منیندے، نبی کوں منیندے، ول اپݨے ایمان کوں ݙیکھے، ول اپݨے اندر جھاتی پاوے، نہ مولوی دی ڳالھ سݨے، نہ کہیں لیڈر دی ڳالھ سݨے، نہ سیاستدان دی ڳالھ سݨے، اوں رب دی ڳالھ تاں سݨے جئیں فرمائے، امشاج نبتلیہ۔ فرمایا، انا خلقناہم من نطفۃ امشاج، اساں تہاکوں ہک ملاوٹ والے نطفے کنوں پیدا کیتے۔ ساݙی حقیقت رب نے خود ݙسی ہے۔ ٻئی جا فرمایا، خلق من ماء دافق، فرمایا تہاکوں اچھلدے ہوئے پاݨی کنوں، جیڑھا ٹپکدے پاݨی، اوں پاݨی وچوں تہاکوں پیدا فرمائے۔ کپڑے دے لڳ ونڄے، کپڑے ناپاک، جسم وچوں خارج تھی ونڄے، غسل فرض۔ ساݙی حقیقت اے ہے، لیکن رب تبارک و تعالیٰ نے فرمایا، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ جیڑھے ویلے انسان دی تقویم تھئی ہے، انسان دی صورت بݨائی ہے، انسان دی سیرت بݨائی ہے، انسان دی چال ڈھال بݨائی ہے، حال قال بݨائے، اللہ فرمائے، ساری مخلوق کنوں خوبصورت میں انسان کوں بݨائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک پاسے فرمائے، تخلیق تیری جیڑھی ہے نا، تیری جیڑھی تخلیق ہے، او اساں پاݨی کنوں کیتی ہے، گندے پاݨی کنوں، لیکن جیڑھی اساں تیری تکمیل کیتی ہے، او بڑی خوبصورت کیتی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیری تخلیق تے ہک الگ شے ہے، لیکن جیڑھی تیری تکمیل تھیندی پئی ہے، ہیں گندے پاݨی دے وچوں پیدا تھیوے، ماں چم چم ٹھردی ہے، پیو ہاں نال چا لاوے، تھکیوٹ دور تھی ویندی ہے۔ اے خدا دی شان نہیں، تیری تکمیل پئی تھیندی ہے۔ بچپنا تیکوں ݙتوس، جوانی تیکوں ݙتوس، ٻڈھیپا تیکوں ݙتوس، تیں رب کوں کیا ݙتے؟ تیکوں رب جوانی وی ݙتی، مال و زر وی ݙتا، عیش وی ݙتی، مکان وی ݙتا، مہربان دی صورت وچ اللہ ماں پیو وی ݙتا، بھرا وی ݙتے، بھیݨیں وی ݙتیاں، جیڑھے ݙکھ سکھ ونڈاوݨ واسطے، او تیں رب کوں کیا ݙتے؟ تیں کوئی لمحہ سوچے رب واسطے کہ جئیں رب نے پیدا کیتے؟ اور فرمایا، الدنیا مزرعۃ الآخرۃ، کہ دنیا جیڑھی ہے آخرت دی کھیتی ہے۔ آپاں سارے زمیندار ہیں، سارے زمیندار زمیناں وہیندے ہیں۔ ہک کلے کوں تیار کرݨ واسطے کتنے ݙینہہ لڳدن؟ کتنے ݙینہہ لڳدن؟ پہلے اونکوں پاݨی لاؤ، ول اوندے اتے جیڑھا ہے روٹاویٹر مارو، ول سہاگا مارو، ول زمین وتر ݙیاوے، ول بیج پاؤ، ول وی کوئی پتہ نہیں فصل تیار تھیندی ہے، نہیں تھیندی۔ فصل تیار تھیندی ہے، نہیں تھیندی۔ الدنیا مزرعۃ الآخرۃ۔ اساں جنت دے دعویدار بݨے ٻیٹھے ہیں، اتھاں سارے کم سارے جہنمیاں والے ہیں۔ سبحان اللہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جیڑھے خلیفہ وقت ہن، قرآن دیاں کئی آیاتاں آپ دے منشا دے مطابق اللہ نے نازل فرمائیاں۔ مراد مصطفیٰ ہن، جن کوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دعاواں وچ منگے۔ تہاکوں ساکوں دعاواں وچ نہیں منگا۔ جیندے واسطے کئی دفعہ اللہ دے رسول نے فرمایا، عمر، توں جنتی ہیں۔ آپ نے ہک غلام رکھا۔ کیا رکھا؟ ہک غلام رکھا۔ فرمایا، توں روزانہ میکوں موت یاد ݙیوائی کر۔ کیا فرمایا؟ روزانہ توں میکوں موت یاد ݙیوائی کر۔ مہینے دی اجرت ݙیندے ہن، پیسہ ٹکا ݙیندے ہن، صرف موت یاد ݙیوائی کر۔ جیڑھے ویلے عمر تھئی نا کجھ، تے ݙاڑھی وچ چٹے وال تھئے، عرض کیتی، حضور، اڄ تہاݙے چہرے دے وال چٹے آ ڳئے، ݙاڑھی تہاݙی چٹی تھی ڳئی ہے۔ آپ نے فرمایا، تیری اڄ توں چھٹی ہے۔ سبحان اللہ۔ اوں آکھیا سئیں، میں چنڳا تہاکوں ݙساں، ݙاڑھی چٹی تھی ڳئی ہے، نوکری ڳئی، جیڑھی اجرت ملدی ہے، ٻالاں دا پیٹ پلیندا ہامی۔ فرمایا، ہݨ ایندے اڳوں موت ہے، ٻئی کجھ شے کائنی۔ وال جیڑھے ویلے چٹا تھی ڳئے نا، جوانی ڈھل ڳئی ہے، ٻڈھیپا چڑھ ڳئے۔ تے یارو، ساݙے تے قبر وچ لتاں ہوندیاں، اساں تاش کھیݙدے ہیں۔ ساݙے قبر وچ لتاں ہن، اساں ڈرامے ݙیہدے ہیں۔ قبر وچ ساݙیاں لتاں ہن۔ میں تہاکوں ناں نہیں گھندا، لیکن کئی ایسے واقعات ساکوں سݨݨ کوں ملن، چٹی ݙاڑھی نال پیو دھیاں نال ڈرامے ݙیہدا ٻیٹھے۔ یارو، اساں کتھاں ودے ہیں؟ اور سامݨے ساݙے حادثے تھیندے پئن، اموات تھیندیاں پئین۔ کیا عزرائیل ساݙے ناں چٹھی چوں کڈھ ݙتے، موت نہ آسی؟ کیا عزرائیل نے حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول ہن، ساݙے کوں زیادہ مالدار ہن۔ جائیداد اللہ نے اتنی ݙتی، عثمان روزانہ ونڈاوے ہا، حضور دے ہر ہر قدم تے ہک ہک غلام ہر جمعے آزاد کریندے ہن۔ ساری زندگی ہک غلام ہوئے لکھاں روپے دا ملدا ہے۔ حضرت عثمان غنی جنت البقیع وچ جیڑھے ویلے ونڄن ہا نا، زاروں قطار روندے ہن، ݙاڑھی مبارک ہنجواں نال تر تھی ویندی ہے۔ لوکاں پچھا، عثمان، اللہ دے رسول نے تاں فرمائے عثمان جنتی ہے، اور اللہ تبارک و تعالیٰ عثمان دا حساب کتاب بھی نہ کریسی، اور عثمان کوں بغیر حساب کتاب دے جنت دے وچ داخل کریسی۔ اور فرمائے، ول ٻئی ڳالھ، اللہ سارے دا حساب گھنسی، عثمان دا حساب ہیں واسطے نہ گھنسی کہ ایندے وچ حیا اتنا ہے، اللہ ایندے حیا کوں ݙیہدے، اے عثمان اتھاں جواب نہ ݙے سڳسی، ہیں واسطے ایندی ایویں بخشش فرمیسی۔ عثمان سئیں کیا جواب ݙتا؟ فرمایا، بھولیو، اے آخرت دی سیڑھیاں وچوں پہلی سیڑھی قبر ہے۔ آخرت دی پوڑیاں وچوں پہلی جیڑھی پوڑی ہے، او قبر ہے۔ اگر قبر ہی میری پاس نہ تھئی، جنت وچ کیویں ویساں؟ قبر دے وچ وی اگر پاس نہ تھیوم، ترے سوال پکے ہن، اگر انہاں سوالاں وچ رک ڳیوم، کہیں فرشتیاں کوں جواب نہ ݙے سڳم، منکر نکیرین کوں، ساکوں تاں سدھے فرشتیاں دے نام ہی نہیں آندے۔ کئی لوگاں دے منہ چ سݨے منکر نکیر آندے، حالانکہ منکر لفظ نہیں، منکر ہے۔ منکر نکیر، منکر دا مطلب ہے انکار کرݨ والا، منکر دا مطلب ہے انڄاݨ۔ انڄاݨے وچ آسن، مولے جیڑھے ویلے او آسن، اساں انہاں دی ہیبت ݙیکھسوں، انہاں دی تصویر ݙیکھسوں، انہاں دے وال وݙے وݙے ہوسن، ݙند وݙے وݙے ہوسن، ہتھ کالے ہوسن، ایویں چہرے کالے ہوسن۔ اگر اساں اعمال چنڳے گھن ویسوں، ول چہرے وی نورانی آسن۔ تے دوستو، قبر دی تیاری کرو۔ اے قبر، حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے کہ بندہ جیڑھے ویلے قبر وچ ویسی، اے قبر جنت دے باغاں وچوں ہک باغ بݨ ویسی یا جہنم دے گڑھیاں وچوں ہک گڑھا بݨ ویسی۔ اگر بندہ نیک ہے، لیبلوکم ایکم احسن عملا۔ اڄ اگر اللہ نہیں پچھدا تہاݙے کولوں، اگر میں نوکری کریندا پیاں، تنخواہ میرے کوں ملدی پئی ہے، 5 ݙینہہ چھٹی کراں لگاتار، مالک ہٹا ݙیسی یا حساب گھنسی یا تنخواہ کٹا ݙیسی؟ اللہ سئیں نہ ساݙی روزی گھٹ کیتی ہے، نہ ساݙے ساہ گھٹ کیتے ہن۔ اللہ تبارک و تعالیٰ نے نہ ساݙی صحت وچ کمی کیتی ہے، نہ اساں جیڑھی صبح شام ݙو ݙو روٹیاں کھانے ہیں، نہ انہاں وچ ہک نوالہ گھٹ کیتے سئیں۔ لیکن اپݨے وعدے تے او پکا ہے، رزق وی ݙیندا پئے، صحت وی ݙیندا پئے، شام سویر سورج لہندا وی پئے، چڑھدا وی پئے، چندر وی نظر آندا پئے، لیکن اساں اللہ دی بارگاہ وچ کتنا حاضر تھیندے ہیں؟ دوستو، ہیں واسطے اعمال حسنہ کرو۔ ہک واقعہ تہاکوں سݨا ݙیواں مختصر جیہاں، ختم دا سامان شریف گھن آؤ۔ حضرت بنی اسرائیل دی قوم وچ ترے لوگ ہن، ترے لوگ ہن، یار ہن، نیک وی ہن، لیکن نیکیاں انہاں کوں یاد نہ ہن، نیکیاں کریندے ہن۔ ویندے پئے، رستے وچ بادل کھڑکے، بارش آئی، انہاں آکھیا، آپاں غار وچ وڑ وینے ہیں، بارش توں لک وینے ہیں، بارش رکسی، ول آپاں ٻاہر نکلسوں، سفر کریسوں۔ جیڑھے پہاڑ دی غار وچ وڑن، اللہ دی قدرت دا کرشمہ ایسا تھیا، پہاڑ توں پتھر ترٹا، غار دا منہ بند تھی ڳیا، بند تھی ڳیا، تریہے اندر۔ پتھر اتنا وݙا ہئی، نکل نہ سڳدا ہئی، ہل نہ سڳدا ہئی۔ تریہاں آکھا، آپاں اپݨیاں اپݨیاں نیکیاں یاد کروں، اللہ دی بارگاہ وچ ول التجا کروں، انہاں دا واسطہ ݙیوں، رب سوہݨا انہاں دعاواں دے صدقے ساݙی بخشش فرمیسی۔ اے تریہے ڳالھیں بڑیاں کم دیاں ہن۔ ہک نے عرض کیتی، الہ العالمین، میں مزدوری کریندا ہمی، تے میں مزدوری جیڑھے ویلے کر تے آنا ہمی، سب توں پہلے میں اپݨے ماں پیو کوں روٹی کھویندا ہمی۔ میرے ٻال وی ہن چھوٹے چھوٹے، ول میں ٻالاں دے منہ وچ نوالا سٹیندا، پہلے پیو ماں دی خدمت کریندا ہم۔ اڄ اساں پیو ماں دی خدمت بعد وچ کریندے ہیں، ٻالاں دی پہلے کریندے ہیں۔ رشتہ پیو ماں نہ منگے، ٻال تھیون ہا؟ اڄ کوئی بندہ ایسا میکوں ݙکھا ݙیو جیڑھا پیو ماں دے رشتے توں بغیر رشتہ کیتی ودا ہووے اور معاشرے چ اوندی عزت ہووے۔ ماں پیو دے رشتے توں بغیر رشتہ کیتا ہووے، معاشرے وچ اوندی عزت ہووے، مقام ہووے، شان ہووے، برادری اونکوں گھر وڑݨ ݙیندی ہووے، میرا ناں وٹاؤ۔ چنانچہ انہیں عرض کیتی، الہ العالمین، ہک رات میں آیم دیر نال، میری اماں وی تے ابا ݙوہیں سم پئے، نندر آ ڳئی۔ میرے ٻال ساری رات روندے رہے، میں ٻالاں کوں کجھ نہ ݙتا۔ سویر جو تھئی، میں ماں پیو دی خدمت کیتی، ول ٻالاں کوں ݙتا۔ اے اللہ، اگر میں تیری رضا واسطے کیتے، تے ایں غار دے پتھر تھوڑے جیہے ہٹا چا۔ سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ کوں اے دعا بڑی پسند آئی۔ تھوڑا جیہا پتھر کھسک ڳیا اپݨی جا توں۔ ݙوجھا آیا، الہ العالمین، میں اپݨے چاچے دی دھی نال عشق کر ٻیٹھم، محبت تھی ڳئی، انسانی تقاضا ہئی، لیکن زنا دا موقع وی بݨ ڳیا۔ میں جیڑھے ویلے قریب ڳیوم، اوں مئی نے میکوں آکھا، توں اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ کیا منہ ݙکھیسیں؟ میری عزت دی جیڑھی چادر ہے، ایکوں تار تار نہ کر۔ میری عزت محفوظ رکھ۔ اللہ سئیں تیکوں علاج ݙیسی۔ اللہ سئیں، موقع سارا ہئی، تیری رضا دی خاطر میں گناہ چھوڑ ݙتا۔ اے اللہ، اگر او تیری رضا ہئی، پتھر کوں تھوڑا جیہاں ہٹا چا۔ اللہ تبارک و تعالیٰ نے پتھر ول تھوڑا جیہاں ہٹایا اپݨی قدرت کاملہ دے نال۔ ہݨ کجھ ٻاہر دے حالات نظر آئے، لیکن ٻاہر نہ نکل سڳدے ہن۔ تریجھا بارگاہ رب العزت وچ عرض کریندے، الہ العالمین، میں ہک نوکر گھدا ہئی، اوندے کول نوکری کرویندا ہم، لیکن اوندی اجرت جیڑھی ہئی میرے کول کھڑی ہئی، او بندہ غائب تھی ڳیا، کہیں چلا ڳیا، میکوں نہ ملا۔ میں اوندا مال محفوظ رکھا، اوندے نال ٻکریاں گھدم، ڳئیں گھدم، اوندا مال ودھدا رہیا، ودھدا رہیا۔ اوندے مال کوں میں نہ کھادم ہیں واسطے کہ کل قیامت دے ݙینہہ میں تیکوں منہ کیا ݙکھیساں، اوندا حق میں نہ کھادم، بلکہ اوندا مال ودھیندا رہیوم۔ اے اللہ، اگر تیری رضا دی خاطر میرا عمل ہئی، تے ایں پتھر کوں ہٹا چا، ساکوں رستہ عطا چا فرما۔ اللہ تبارک و تعالیٰ نے پتھر کوں ہٹایا، تریہاں دی دعا قبول تھئی۔ ہݨ تریہاں توں نتیجہ اخذ کرو کہ اساں کتنا اپݨے ماں پیو نال پیار کریندے ہیں۔ خدا دی قسم ہے، جیڑھے صاحب اولاد ٻیٹھن، جنہاں دی اولاد کائنی، اللہ انہاں کوں اولاد وی ݙیوے۔ جیڑھے شادی شدہ ہن، اللہ انہاں کوں اولاد دا میوہ وی عطا فرماوے۔ جیڑھے ویلے سویر تھیندی ہے نا، چھوٹا جیہاں ٻال ہووے، میری ہک ٻچی ہے، رات کوں 3 وڄے جیڑھے ویلے اٹھدی ہے، نیندر ختم تھی ویندی ہے۔ پیار کریندے ہیں، محبت کریندے ہیں، ٻچی کوں سما تے ول سمدے ہیں۔ ٻچی ہاں اولاد ہے، سویرے جیڑھے ویلے سکول دی تیاری کرویندے ہیں، ݙوہیں ماں پیو کتنی طریقے نال، محبت دے نال ٻال دی تیاری کرویندے ہیں۔ تے ہیں واسطے ساݙا حق بݨدے، ماں پیو، اف ولا تنہرہما۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمائے کہ جیڑھے ویلے ماں پیو ٻڈھا تھی ویندے، ول ڳالھیں بچپن والیاں آ ویندین، عادتاں بچپن والیاں آ ویندین، بار بار پچھدن، بار بار سݨدن، لیکن تساں أف ولا تنهرهما۔ اللہ فرمائے، ماء پیو دے اڳوں نہ اف کرائے، نہ اڳوں ٻلائے، نہ کوئی آواز کڈھائے۔ اگر جیڑھا ماء پیو دا اتنا احترام کر سڳدے، اتنی عزت کر سڳدے، خدا دی قسم ہے، قرآن شریف دے وچ آئے، ووصینا الانسان بوالدیہ احسانا، اساں اپݨی مخلوق کوں اے وصیت کیتی ہے کہ اپݨے ماء پیو دے نال بھلائی کرو، اپݨے ماء پیو دے نال بھلائی کرو، چنڳائی کرو، احسان کرو، نیکی کرو۔ اگر اساں چاہندے ہیں کہ ساݙا ماء پیو ساݙے واسطے دعا کرے، ساݙی دنیا وی چنڳی تھیوے، آخرت وی چنڳی تھیوے، ول ساݙا حق بݨدے کہ اساں ماء پیو اگر زندہ ہن تے ماء پیو دی عزت کروں، احترام کروں، اگر فوت تھی ڳئن تے انہاں دی قبراں تے ونڄوں دعاواں وی کروں اور انہاں دی قبراں تے ونڄ تے دعائے مغفرت وی انہاں واسطے کروں۔ اللہ نے تے ساکوں سبق ݙتے کہ ہر نماز دے وچ رب اجعلنی، نماز پڑھ گھنو، نماز قبول تھی ونڄے، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی۔ اے اللہ، میݙی وی بخشش فرما، میݙے ماء پیو دی وی فرما۔ ڳالھ اے ہے کہ اساں نماز پڑھوں۔ جیڑھے نماز نہیں پڑھدے، او دعا کیوں منگسن؟ دوستو، نماز پڑھو، نماز پڑھو۔ نماز پڑھݨ توں بعد جیڑھے ویلے دعا کریسو، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، اے سارے مومنین واسطے وی دعا ہوسی۔ جیڑھے ویلے اساں سارے واسطے دعا کریسوں، محبت نال، اللہ دی بارگاہ وچ اخلاص نال، ول اللہ تبارک و تعالیٰ اوں دعا کوں قبول وی فرمیسی۔ اللہ تبارک و تعالیٰ ترٹے پھٹے الفاظ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ اللہ ساکوں نیک تے اچھے کم کرݨ دی توفیق عطا فرماوے۔ اعمال سیئہ توں بچݨ دی توفیق عطا فرماوے۔ اعمال حسنہ کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔